أعزائي المشاهدين في كل مكان، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وأهلا وسهلا ومرحبا بكم. فكل سنة وأنتم طيبين بمناسبة عيد الفطر المبارك. نحن سعيدين جدا اليوم يكون معنا ضيوف للبرنامج ليالينا، فبرنامج خاص بالعيد هنا الفطر. فنرحب بالأستاذ موسى عبد الله الياس المعروف بدكتور شكو. تحية لكم كل المشاهدين، وأيضا أنا سعيد بوجودي مع الإخوة في الاستديو، وإن شاء الله كلنا سوا ندردش ونتكلم في العيد بإذن الله. شكرا لكم وشكرا لاستضافتكم وشكرا لكل الناس العاملين في التلفزيون. أليكسي مبروك العيد. شكرا جابر مبروك العيد. Merci beaucoup mesdames messieurs, nous sommes vraiment ravis de vous savoir nous devant votre poste téléviseur. Téléviseur autant pour moi. Aujourd'hui nous sommes en train de fêter avec nos frères musulmans. C'est une grande fête et toute la nation tchadienne va fêter avec nous, et nous vous allons vous rendre visite chez vous pour fêter agréablement avec vous. Aujourd'hui nous avons des invités qui vont passer tour à tour pour pouvoir nous aider à pouvoir agrémenter ce programme. Merci et restez toujours connectés sur la chaîne nationale. السلام المشاهدين، زي ما قال زميلي أليكسي اليوم نحن سعيدين جدا، وفي مناسبة عن العيد الناس كلهم فرحانين. اليوم الجديد والعيد كمان جديد، وكلنا كه جداد، حتى التلجات اليوم بيجيب لكم شيء جديد. اليوم نحن معنا ضيف مميز زي ما حس شاهدتوا كلكم، الأستاذ دكتور شكو. ناس كثير بعرفوا بس بالدكتور شكو. فدكتور شكو نحن اليوم قاعدين في أجواء عن العيد. طيب دكتور شكو بيقول شنو بمناسبة عن العيد؟ والله يا اخي بسم الله. اول شيء العيد زي ما هو معروف وهو يوم الانسان يسل الفرحة اللي عنده عليه في روحه داخليا، هذا يوم اللي يظهر فوق الفرحة. فانا مع الناس الاخرين كلنا سوا، يعني بعد صوم وبعد وقت شوية كده جهيد. طبعا العيد زي ما انت تعرفه بمر بظروف ما مثل الأعياد الفاتحة، لكن في نفس الوقت الإنسان يبدي فرحته ويوصف كيف يعني وصل لمرحلة ربنا من له بعمر وصحة. فأنا بصراحة سعيد جدا، والعيد طبعا هو عيد زي ما بيقولوا العيد، من البيت للشارع للبيوت الآخرة، وعيد عيد يعني. بصراحة الفرحة ما بتتوصف في العيد بخشم. فالعيد عنده مظاهر، أول شيء في مظاهر عن العيد، الخلق الجديد. نعم. الرأس كله زي ما رأسك أنت بتمشي تكوافي رأس جديد. نعم. والسيدة في البيت كلها تشيفها جديدة، والجيران كلها تشيفها الناس جداد. فكل شيء ده، وآخر شيء ده بخطب لك بالمسامة. يا سلام. عيد عيد فوق الكلام كله سمع، يعني فلان يا خي يعني ما اقدر في كذا وكذا، وان شاء الله ربنا يسهلك ويسهلك. بعد دعاء ده كله كل بريار يكمل يجي يقول لك والمسامحه. يا سلام. والله يلهقنا سنه جايه يعني. يا سلام. فده شيء بصراحه لي انا شيء عنده معنى كبير، واظن لكل الناس يبقى عنده لهم فرحه كبيره ومعنى جديد ان شاء الله، خاصه في نفوس الاطفال. اكيد اكيد الاطفال. عندنا واحد من الجيران بيقول لي اوكي جاب باخل كان يالا ولا بدا، فبيجي بساله لي ابوه بيقول لي انا ما عندي خلق، بقول ما عندي. قال لي انا بقول طنطا ابوي ده ما بيبي لي خلق، كيف انا ما نقدر صايم ما نقدر نقول له كلام. قلت ابوك باه ودمه نط نتين. اذا الايد ولبس الطفل طبعا في سنه في سنه. الناس زمان ده كل ايد ناس بطوخ خلقان، لكن الناس بيبقوا نجات فيها كي يقول لك ايد ده ايد ايد انا خنم، لكن ايد انا رمضان ده ايد انا خلقان. اذا كان جاء ايد انا خلقان وما عنده خلق ما يبقى. فبصراحه حتى لنا يعني الكبار يعني يوم مميز يعني يدوس خلق جديد حلو يعني. لا لا اكيد ان شاء الله. نتمنى لكل الناس كله يتجاوزوا المرحله الصعبه هنا الكورونا، وان شاء الله زي ما جاء ماشي يعني ما في شيء. اكيد اكيد. فالايد شيك والحاله السيكولوجيك انا المرض كله شيك اكيد بمشي يعني في الدنيا كلها ان شاء الله. اكيد طبعا. جي تشي انفورمي ا نو تيليسبيكتاتور كو دكتور موسى عبد الله Il est bilingue, donc on va tantôt lui poser des questions en français et en arabe également. Docteur, donnez-nous la signification de cette fête.
Bon, vous avez dit que je suis bilingue. Bon, je suis arabophone, je me débrouille en français pour que je fasse comprendre à nos téléspectateurs ce que je ressentais sur cette fête. Quand on dit cette, une fête, c'est l'ambiance. Exact. La personne peut vivre cette ambiance intérieurement. Et après, elle va traduire cette ambiance qu'il a travaillée intérieurement sur son comportement. Maintenant, il va acheter des cadeaux, il va donner des cadeaux à ses voisins, à ses enfants, à tous ceux qui ont des droits à lui. Ouais. Donc, c'est une fête. Quand on dit fête, c'est l'ambiance. Et durant l'année, quand la personne, Dieu lui a prêté, c'est-à-dire la vie, il va remercier Dieu en faisant une petite prière. Et puis, en traduisant cette prière en acte, il va donner, en faisant un peu de charité à ses enfants, à ses proches. Donc, c'est une vraiment chose qui ne revient que deux fois par an, trois fois par an, peut-être l'anniversaire ou autre. Mais la fête du Ramadan a ses marques. Vraiment, c'est le croyant. Donc, la fête, bon, en fait, quand on dit fête au Tchad, c'est pour tout le monde. Exactement. Ce n'est pas une exception pour les musulmans seulement. C'est ça. Donc, c'est une fête pour tous les Tchadiens. Exactement. Et nous vivons un moment un peu particulier où il y a la fête et il y a également la crainte d'être malade. Si, si, si. Comment vous vivez cela? Bon, on peut dépasser. Hein. On pense en maladie comme c'est une réalité. Ça a existé. Mais étant croyant, tu sais que cette maladie, ça ne va pas te contracter si Dieu n'a pas voulu que tu vas contracter cette maladie. Et en plus, Dieu même t'a donné la mission, étant croyant, de gêner. C'est-à-dire quand on gêne, c'est-à-dire on est en contact direct avec le bon Dieu, celui qui amène les maladies et celui qui amène le remède. Donc notre remède, c'est sa vie dans notre cœur. Donc nous les traitons intérieurement et nous faisons avec. Vraiment, c'est quelque chose de très beau. Être vivant, tu vas vivre tout ça. Et après, ça ne revient que les gens vont raconter. Ça va devenir sur la liste de l'histoire. Assad al-Mushahideen, ما بس دكتور شكو وحيدة قاعد معكم لكن هنحنا عندنا مفاجآت كثيرة بس يلا كلنا سوا خلينا نمشي نبدو يومنا السمح عن الإدة بفاصل ونرجع نكمل مشوارنا مع ضيوفنا القاعدين الآخرين لكن خليهم مفاجأة نمشي كلنا سوا نتابعوا الفاصل بقدم رسالة لأخواني وأخواتي وصحباتي في المدرسة عشان ما يخافوا من كورونا ننسى موضوع الكورونا ونخش الدنيا حلوة وأحلى سنين بنعيشها وإحنا يا ناس عاشقين ننسى اللي فاتنا ونعيش حياتنا عالحب متوعدين انسى كل الأحب اتنين اتنين يتجمع هنا الهوى ضيقين علاقاتي كشر وليتي فكر ده العمر كله دي انسى Hey!
monsieur, retour sur le plateau. Elle est très talentueuse, cette petite nous a émerveillé ici sur le plateau. Et on est resté sans mots. Franchement, nous avons des talents à promouvoir dans ce pays. Elle s'appelle Anine. Retenez bien ce nom, Anine. Certainement prochainement, vous pouvez la rencontrer dans des cérémonies où on fait la fête, sur d'autres plateaux éventuellement. Après le passage de Anine, nous allons recevoir une grosse voix de la musique tchadienne également. Lui, il est le père de cette petite qui vient de passer et il s'appelle tout simplement Nouradine. Appréciez ce qui va se passer. جميع الشعب التشادي في اهتم الصحة والعافية وربنا يعيد علينا العيال العيد ان شاء الله بالخير واليمن والبركات. واغنية عيدية لكل الاحباب وكل الحلمين ان شاء الله في تشاد هدية لكم ان شاء الله بنال رضاكم باذن الله. Oh,
الفنان نور الدين اهلا بك. كل سنه وانت طيب ومبروك العيد يا فنان نور الدين. انت طيب، مبروك عيد العيد، مبروك على احبابنا واهلنا في تشاد، ان شاء الله عيد مبارك وعد الله عليكم ان شاء الله بالخير ومن البركات باذن الله. نور الدين، انت قدمت اغنيه جميله وخليت كل المشاهدين يعني في راحه تامه، وخاصه بمناسبه عيد الفطر المبارك. فالفنان نور الدين، شنو رسالتك بصفتك انت كفنان وفي قاعد في الساحة من فترة طويلة، يعني تقدر تقول للمشاهد شنو بمناسبة عن عيد الفطر المبارك؟ والله مرة ثانية نقول لهم كل سنة طيبين والصحة والسلام عليكم ان شاء الله من عيد العيد، وانتم كلكم تامين وسالمين وغانمين ان شاء الله، وما في احلى من النغن يعني، ما في احلى من الغنى. يا سلام. طيب يا الفنان نور الدين، يعني انت قدمت اغنية جميلة، فالأغنية تعني لك شنو؟ الأغنية دي تعني لك شنو أنت بصفتك كفنان؟ والله طبعا الأغنية دي أنا اخترتها يعني عشان نطلع من الحزن اللي كنا فيه والجو اللي قاعدين فيه، جو الكآبة والناس خايفة والمرض، يعني الحب زي ما فيه. يا سلام. فاخترت أغنية شوية كده طلعنا من الجو اللي قاعدين فيه، بس يا سلام. ربنا إن شاء الله يرفع البلاء يا جماعة، ينزل الشفاء ان شاء الله رب العالمين. شكرا لك. انت الاستاذ الكبير الهرم استاذ زيدان ابراهيم ان شاء الله. تمام. شكرا لك الفنان نور الدين، وان شاء الله نتمنى نلتقي بك مجددا وفي نفس الحلقه وحلقات اخرى من البرنامج، وان شاء الله نتمنى انه تخلينا نكون مرتاحين، وخاصه بمناسبه على العيد ان شاء الله وعيد الفطر المبارك. شكرا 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 جزيلا. كل سنه طيبين وان شاء الله عيد عليكم مبارك. استمتعنا بالأغنية الجميلة اللي كان قدمها لنا الفنان الشاب المبدع نور الدين. فنمشي هناك لضيوفنا، يعني الأستاذ الدكتور شكو، يعني سمينا كلنا الأغنية وخلت الجماعة كلهم مرتاحين، حتى شفنا الدكتور شكو ذاته بدأ وبصفق وبسوي. والله صفق بصراحة، ما كذب، الناس كلها قاعدة بيشوفوا. آه يا دكتور شكو، تقول شنو في الأغنية؟ والله أنا أول حاجة ندور نقول شيئين. الشيء الأول، نعم، كون الأغنية ما عندها حدود، أي غنى ما عنده حدود. نعم. والشيء الثاني، كونوا عاصمتنا جمينا منذ الأزل، من زمان. نعم. يعني هي بقى بوتقة تتبع الفنانين من إفريقيا كلها. يا سلام. يعني ما في فنان إفريقي بيجي أو يبدأ الأغاني في بلده واشتهر وما يجي جمينا. يا سلام. جمينا في وقت داق، يعني جمينا اصلا زي ما اسمها، يعني فنانين الجفر لامي زمان وجو، يعني حتى واحد يجي يقيم هنا يعني مثل الزيروان الكبار مترو فرانك، يعني كان مربط الفرس اسمه شنو، الليجران ماكيزار، الليجران تابولي روشيرو، وما نقدر نسيت الكاميروني هنا تلا اندري ماري واخرين واخرين. والفنانين السودانيين بالذات، انا طبعا بربطنا معهم شغل كبير، اكيد بربطنا معهم الفكر، بربطنا معهم الثقافه، بربطنا معهم اللغه. نعم. فزمان يعني ما في فنان سوداني من الفنانين الكبار ده ما مر بيتشاب يعني بصراحه.
حتى يعني احنا ما غريب لنا كون واحد فيجي يغني لنا اغنيه فعلينا نجعله واحد من اغانينا اكيد بصراحه اكيد طبعا. فوقت الفنان نور الدين بدا قلبك ليه تبدل انا يعني حبيت اني اهجي لاخوي الاليكس وفكرت انا في البلاتو خليتك بعد ما اكمل قلبك ليه تبدل ده والله اغنيه جميله وبصراحه عندها معنى وزي ما هو وراه طبعا الفنان ما فنان سهل وكل الببليك جنب الناس بعرفه نعم الفنان زيدان ابراهيم الله يغفر له ويرحمه فنان فنان الناس كله يعني بصراحه نعم فما جن جمعنا والناس ما والفوه يعني بصراحه نعم فانا من المكان ده عشان ادعو له بالرحمه والمغفره ولاصدقاء عايشين معي نعم. في الحقل الفني هنا الاغنيه زي ما انت سالت بيحمل معاني كثيره صح صح صح, صح. اول حاجه اغنيه مخاطبه تاني شنو للدكتور شكوف والله يا اخي بصراحه يعني المعاني اللي عندها لنا هنا كثيره يعني هنا من المواقف بصراحه زي ما غنى بالحب اكيد بيظهر لنا الجانب العاطفي السامح الداخلي عندنا بخلينا نرتبط بحاجه كده ان احنا يا ما وصلنا يا وصلنا وعيشنا معايا وانقطع يا ان احنا فاكرين نعيش في المستقبل يعني. بصراحه يعني شيء جميل انا من المنبر نحيي للاخ نور الدين نعم والبت سمها الجميله حنين. الرقيقه حنين نور الدين البت زي ما بيقولوا حنين صوتها حنين يعني ايوه الله يحيننا معانا ويحنيننا معاهم جميعا بصراحه شكرا دكتور موسى جامينا لو تشات سو كوم اون بلاك تورنانت دي شو بيز دونك C'est normal qu'ils disent que beaucoup d'Ivoiriens, des Camerounais, des Congolais, des Soudanais veulent passer forcément par ici ça. avant de se lancer sur le plan international. C'est bien, c'est bien. C'est... Il a fait une belle remarque. Oui, Alexis. Ouais. Comme Khalas Safakoulina Sawa, c'est mis dans le premier semaine quand Gandamaya nous l'a dit, ou Docteur Choukoukoula Antana Raya Gato, dans le gauche noir. Akhar, Nadoumoui, Yarfou Adil, Assalamu alaikum. Vous m'invitez à même pas d'assesseur par rapport à quoi? Fadal. Voilà. Fadal. Ok, Fadal, Fadal. Allez, on donne Id. Allez, on donne Id. Avec le fi. Avec le fi. Avec le fi. Non, je commence d'abord. Kaltouma. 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 Je t'appelle trois fois avant que tu répondes. Hey, tout ça, c'est coronavirus. Sinon, moi comme ça, moi, Hadr Dunia, avant même, avant Karim, tu me connais. Le carême de l'année passée, là, tu me connais. Quand il y a carême, est-ce que je suis à la maison? N'est-ce pas que je sortais pour aller s'amuser avec mes amis? On joue carte jusqu'au petit matin. Aujourd'hui, Corona me garde à la maison, tu me manques de respect. Ça, c'est pas normal. Il faut que tu respectes un peu ton mari. Depuis que Corona est arrivé, ma femme m'a manqué de respect. Hein? Moi, avant, j'ai deuxième, troisième, quatrième bureau. Maintenant, on dit, on sort plus, je suis à la maison devant toi. Au moment où je commence à t'aimer, c'est en ce moment que toi, tu commences à ne pas m'aimer. Vous voyez des choses comme ça? Même les enfants dans cette maison me manquent de respect. Comment vous vous êtes rencontré avec maman? Ça, c'est une question qu'un enfant pose à son père. Non! Hadr Dunia. Tu as quoi, hein? Shila Sabour. Non, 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 non! Shila Sabour, Shila Sabour. Acharab, Almé, Fadal. Fadal. Depuis que ma femme. Shila Sabour. Depuis que ma femme a écouté qu'ils ont dit à la radio que les gens ont gagné. Je lui ai dit non, moi là, à cause de coronavirus, je n'avance pas. Oui. J'attends la fête d'abord avant d'aller prendre mon argent. Elle a commencé à fermer la bouche, elle a commencé à faire de n'importe quoi à la maison. Alors que chacun doit respecter ce que le gouvernement nous dit. Ah oui. Ou ce n'est pas ça. Oui. Donc, nous devons rester à la maison. Mais en restant à la maison, qu'est-ce qu'on doit faire? Quand on n'a pas de moyens, il faut garder au moins le minimum qu'on a à la maison. Ah oui. Hein? Donc, j'ai dit à madame, moi je ne peux pas aller me réunir avec les gens devant la banque pour prendre l'argent. J'attends après la fête, je vais aller prendre. Comme ils ont dit cette année, chacun reste à la maison. Est-ce qu'il y a un problème? Nous-mêmes, en fait, à la maison, est-ce qu'on a besoin de nouveaux habits? Est-ce qu'on a besoin... Mais votre cac là, c'est pauvre comme ce mois, hein? Parce que... C'est ce qu'il a. Ah, non, ça va pour l'instant. Donc, il n'y a pas de problème. Donc, j'ai dit, les cacs, au moins, on peut garder pour les enfants. Absolument. Hein? Mais... Pas de dunia dja. Hein? Dof bas shiva kalamda. Hein? Kalam bodelman ori kike. Ori wala. Hai. Kalam akatil. Tant que dana khalouma Alexis Baza. Mais Hadou Dunia. Oui. Alors tu disais que toi tu veux pas aller rester dans le rang avec les gens. Tu as peur de tes créanciers ou bien tu as peur d'attraper la maladie? Comment depuis quand on paye bon à quelqu'un, on lui annonce à tout le monde.
quand l'État annonce à tout le monde qu'on va vous payer 15 jours, c'est un problème pour nous. Mais l'État a juste attiré l'attention des banques. Mais les gens écoutent la radio, il n'a qu'à nous envoyer ce message. Parce que nous sommes prêts votre argent. Est-ce qu'il y a un problème pour ça? Maintenant, nos créanciers nous attendent. Et également, la question de distanciation. On dit respectons un mètre, un mètre. Mais quand on est nombreux devant la banque, c'est un problème. C'est un problème. Donc, moi, je dis, OK, comme cette fois qu'on nous a dit, chacun reste à la maison. Je ne suis pas obligé de sortir. Je reste à la maison. On fête avec le peuple, il y en a encore. Et puis maintenant, après la fête, c'est là où on va bien fêter. Tu vas regagner les trois autres bureaux. Parle doucement. Parce que là madame, c'est ça. Elle est puissante actuellement parce que tu. Aïe, je parle même elle pas. Seule, elle est en train de jouer seule là. Voilà, là je parle même pas. Elle me dit, ah, moi j'espère la voix. Avant même j'ai un garcerie. Maintenant elle a plus de garcerie. Oh là là. Je suis mort. Je mange pas, c'est pas son problème. Avant là, chérie, tu as mangé quand même. Chérie, tu n'es pas encore rentré là. Chérie, depuis que je suis à la maison du matin jusqu'au soir, c'est devenu un problème. Il faut qu'on élève ça rapidement pour qu'on sorte, sinon c'est grave. Mais tu déranges trop les enfants à la maison? Non! Les enfants, ils me cassent les oreilles, même. Tous les temps de brouiller, tout le temps de brouiller. Moi, je ne supporte même pas. Il y a mon fils là, il me dit, est-ce que papa, tu es quand même là à la maison parce que ça fait longtemps que je ne te vois même pas. Tu as voyagé, je dis non. C'est la situation du pays, je trouve. Mais maintenant, avec la situation, je suis en face de toi maintenant. Donc, on se regarde comme ça le matin avec mes enfants. Oui. Chacun avec mon... Jusqu'à le soir, on se regarde avec leur mère, jusqu'à le matin, on se regarde avec les enfants. On est fatigué même. Donc il faut au moins qu'on trouve aussi quelque chose pour les enfants. C'est pourquoi j'ai pris un répétiteur à la maison. Donc le répétiteur maintenant travaille avec les enfants, ça me permet au moins de respirer. Et elle est fatiguée, c'est elle-même, elle est fatiguée de toi. Nous sommes tous fatigués. Ah bon. Nous sommes tous fatigués parce que chacun regarde chacun. Ah bon. Donc nous sommes tous fatigués, mais moi personnellement, j'ai envie quand même de sortir de temps en temps. Oui, il faut changer de l'air quand même. Mais bien sûr, un homme. Avec ce carême, quand nous, on voit l'eau, tu ne bouges pas. Tu ne sors même pas. Il n'y a pas à aller jouer carte. Il n'y a pas à aller faire ceci. Il faut rester sur place. C'est un problème. Tu sors, tu te laves trop les mains aussi. Oui, tu laves les mains. Tu ne salues pas quelqu'un alors que nous sommes habitués à attraper les mains. Au début, là, toutes les femmes ont fait, ils ont même fait des lettres de remerciement à ceux qui nous ont confinés là. ما أمم جاي ما شغل كثير زي. أصل الناس كل شافوا خلاص بيجينا كل زهنا المكان ما يجيب بيتك فيه يوم فرش كبتن فيه. دور الناس ما يجيب لنا وترى كورة بلين قال كلي جينا كل زمان كلام الدنيا. مارتي بيا كليتشين. وايدن سدوب برا وايدن سدوب داخل. ببرا ده ماله. بتشوف شو دليل الباب ده. عشان يورون ما فينا. أنا ما فينا. Ça fait longtemps que tu nous as manqué. Quelle est l'actualité de Adoudounia? Nous sommes toujours dans la sensibilisation. Comme c'est une période où la pandémie secoue un peu notre pays, en tant qu'artiste, en tant que moralisateur de notre société, je me suis engagé avec d'autres artistes. Nous sensibilisons un peu la population par rapport à cette maladie. Donc nous partons de porte en porte. On a commencé depuis mars, depuis que les premières mesures commençaient à tomber. Nous avons pris l'avance pour essayer de sensibiliser les gens. Nous avons fait des caravanes dans la ville pour parler un peu aux gens. Mais c'est vrai qu'il y avait un peu de réticence au début. Mais jusqu'aujourd'hui, je pense que la manière de prendre en compte le coronavirus a changé dans la mentalité de tout un chacun. Parce que tout un chacun est touché. Nous avons perdu un proche ou un ami, ou le frère d'un ami, ou un voisin. Donc tout le monde est touché actuellement dans ce pays. Donc nous sommes obligés maintenant de prendre des bonnes décisions, des bonnes mesures pour nous permettre de sauver le reste. Oui. Parce que nous avons, après le coronavirus, nous avons encore le travail à faire dans ce pays. Exactement. Et notre pays encore est sur deux fronts. Nous avons la guerre contre les djihadistes. Nous avons encore la guerre du coronavirus. Donc nous sommes dans les deux fronts et dans les deux fronts, chacun doit faire un effort. Chacun doit apporter sa pierre de contribution. Donc c'est comme ça que nous, on a commencé à sensibiliser les gens. On a commencé à soutenir ceux qui sont plus faibles. On a fait des affiches avec des gestes barrières pour coller devant les portes dans les différents arrondissements. On a essayé de partager aussi les nécessaires, les kits de lavage des mains. Nous donnons l'exemple parce que ce n'est pas tout le monde qui peut avoir des moyens pour payer des sous ou pour faire ceci. Mais nous avons des sacs en chou. Moi,
جيرانك دك النار كما في بيتها ده تساعدها وتجهز فوق نفسك على ماكي علم شفنا في دار اخر مره ده ما كتلمس كتير وفي دار هنا ده ما شاء الله الاوتوريتي شالو ديسيجناتو سادو ايروبور سادو الانتري ما سورتي ما ميزو بايدن كوفر فيه هم ده كتير ساعدنا كان الناس حسوا فوق حار زياده كل الهم ده كتير ساعدنا عشان شنو ورتا ساعدنا ده كما كده علم ده ما نقدر فيه ريزلتال ده التاجه ان ولفنا بيت ولفنا بالسلام ولفنا بكاربين ولفنا كان اكون وفق ما نمش نبودو ولفنا كان في سيامي ولا كان في اسم ولا كان في صدقه كلنا ملمو يعني الشغل اللي بيجي لنا خلاص ما بنجيتك بابيتو انا دونك ابيتو انا يوم ما بس الشغل بلا داس داس هو ده شي ها او تانا ده كما يقولوا سانسيبيليزاسيون يا اخي انا يبي له اوكيسيون انا نظر مسالك اليوم السانسيبيليزاسيون ده بالطريقه اللي هسه قالوا سموه في راديو ايوه حصلوا يدينكو ايوه اقعدوا بعيد بعيد ما تسالموا ها ايوه كان تقدر تعطش كل عطش في هنا هنا ايوه اه وفكر ايوه ولا عندك شغل اخر انا تزيد للناس ده ما هسه الكلام ده كان اسمه دائما في راديو كله ايوه كان مرة في جنبي ده ما اقدر نقدم فوق وعلى ما كنت يلا سامو بس اصلا ما درس بروجرام انا ناس جاي اسمو بس لكن ما ابلكاسيون غير ما بيجي بروبليم لكن انا مجر الناس ده عشان نسبيكي ومان مالا على كوما شالا ديسيزيون شنو اول كمان سوي ميسيون في راديو ده مع اسانس الناس بيقولوا اه شي ما في مرة ما في بين الناس دور ياكلوا بس اه يا ريني لا جاب المعجزه شنو ما استراتيجيه على الدنيا ده استراتيجيه انا ده انا لما انا ما ارتس كبارك عندهم اسم الناس يعرفون ماما تالي دارسيلا عبد الله اندرجي سيتسون ماندرجي يعني بوكو دارتيس ماشينه في بريزون كلا ماشينه في بريزون ماشينه بيت ببيت لانه وصلوا ناس عشان نوريهم عشان شنو سي عندنا ابيتود انا الاول كل جاي لكن اليوم المرض ده مين لنا على كما كان سوال انا هموم سيدنا تاني اكما كمان سيدنا انا زاتا كده نغفو لن سيدو اكما هادل الناس ده الناس ده كلك يسميوه الناس ده هسه خايفين زياده اسكو انت تقدر توري لهم خليهم يخافوا من مرض ده ومن كيف ما ادري ايش مع المرض ده من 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 بعدنا ولا شنو من بعدنا دا لو كومونسمون لا فاصون دون لي جون ديماري افيك سي سا كي افيكت لا بوبولاسيون اون ا اون ا تروماتيزي لي جون داكور سي سا الناس خافوا ده عندهم ريزو شغله يعني شغل اللي كان فيه شنو قبل انا ما كنت كان في دارنا ده كان توي قبل انا ما عندك باسو انت حج فوق ها لا ما كان ما في زمان لا تقول له هاي فلان مدوى اه مش تحج له عشان لك زبط ولا كان انت ناتين ثلاثه تجي زبط عشان توي عندك وسيء عشان كيف تروح عشان قلبك كله بارز لكن علم كان تقول قلنا لهم كيف بس ده دول كل ما يمر بس اساس كل البوبولاسيون فيو اجوردي هذيك الانفورماسيون لا فاصون دون لي جون ديماري سيتي très brusque ah il y a nad passé de l'offre bête excusez-moi gagne fi en direct nad de l'offre bête sur le dam yalla bou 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 puis vous tire masse dara non il y a une manière al mara jalo bête on ton contact manad mishkila mardan ya jama pas pour parler pomper bête pour on te coule talam sur de pistage en apo mais kalam kera na apo mara ma to dou gidam voilà ma c'est ça la sensibilité c'est ça de bon bête tu ne frustres pas quelqu'un oui ok mon frère cette maison là vous êtes en contact d'une personne qui est malade nous sommes venus vous avertir sortez de la maison on va pomper la maison sortez de la maison allez vous faire dépister sortez de la maison voilà les mesures à tenir mettez-vous en quarantaine on verra s'il n'y a rien on va vous libérer c'est ça évitez d'être en contact dénoncez d'autres personnes qui sont autour de vous et que vous êtes en contact avec eux dans les 48 heures dans les 72 heures ou mara dalda salem kandourou seyda gars fil baylana c'est ça wara ma fi ko dub saki wala ma ke lakin façon gars fogara nas wadi da indum fi jismu lakin ma ga ma de clash lista lakin gars ben bisal mu nas ils sont en train de saluer les gens ils sont en train de passer ici non je pas raison ma donne ça continue kala mana kala wa de dunia da sahi la contamination continue oui c'est ça nas gars ben nas wadi da fi jindum lakin ma a déclenché donc mon god mal machine manas يا بودا نص الناس بدنا نورين ها خلي خلاص بس شيء ما في كل ما يبدا ياكل شيء ما في حنان خوف الله ما ادري اسد المشاهدين زي ما كلنا سوا قاعدين بنتابعوا معنا الممثل المبدع حاضر الدنيا بعد خلونا كلنا سوا نمشي نسمع فاصل غنائي اخر ونقبله ونحاوره مع مفاجات اخرى كثيره زي ما قلنا لكم حاضر الدنيا قايد دكتور شكو قايد
وبعد ذاك كمان الاخر ده نخلوه مفاجاه بعد الفاصل كمان تشوفوا ياتوا عندنا اخر. يلا نسمع الفاصل ونقبل لضيفنا. يا جسم عجم تعالي جسم جمي تعالي يا جسم جمي تعالي يا جسم جمي تعالي يا جسم جمي تعالي شدنا بالقار علينا جسم جمي تعالي يا جسم جمي تعالي يا جسم جمي تعالي يا جسم جمي شكرا جزيلا الفنان الحاج علي حسن اللمين. مبروك الايد قبل كل شيء. ايد السيد بخير. احا يا الحاج علي، اليوم نحن في اجواء الايد لكن انت خليتنا كلنا كي يعني كل واحد يعني قد بسمع كلمات بعيده وبذكر معنى الحاج علي قال يا جسم قمي تعالي وبلد الناس ما بشابيكي.
عنا خلينا خيرة في أسبابنا زي المرجو يمشي دول الناس بس دول الناس دول الناس ما يقلهم دائما ما في كان سميها لكلا مرة كتير بس لا أنا خلني ترى لا عشان كان نار مسميها كلا يفكر ويقوم يجي لكن الأخاني مع شاعر الحافظ حسن أيها كلمات الشاعر الحافظ حسن وأداء والحان كمان الفنان الحاج علي الحسن الأمين الحاج علي تقدر تقول شنو بمناسبة أنا إيد أنا رمضان زي ما بيقولوا الناس إيد أنا رمضان تقدر تقول لهم شنو أنا نقول لهم مبروك الإيد إيد السيد بخيت السماء تهيا لأمي تهيا لأبوي تهيا لأولادي لزوجتي لرفقاني كل ما ننسى الدول الآخر كله نقول لهم مبروك الإيد إيد السيد أي ما سبورتير حقي أنا نقول لها تهيا لها والله يقدر في نفسه أنه ينتهي المهارنا إن شاء الله شكرا جزيلا للفنان الحاج علي وإن شاء الله نتمنى لنا كمان نتلاقى معك في أيام آخرة وفي حلقات آخرة كمان وإن شاء الله تقدم لنا الشيء الجزيل والشيء السمح اللي قدام ان شاء الله ان شاء الله كم شكرا لنا زياده من كل يقول ان شاء الله شكرا جزيلا الاستاذ موسى دكتور موسى شكو يعني الاغنيه دي من اللي بقول جسمك امي تالي شفنا موسى خلاص مرق والله يا ايوه انا ما مرق لكن انا حليت ناس كثيرين مرقوا يا سلام وبصراحه هو صحيح أغنية أول مرة نشوف الشاب ده الحاج علي يعني نادي عنده إمكانيات أنا صوت جميل وعنده حضور فني كله جميل بعدين أكثر شيء شداني كونه هو مع الأغنية كي أنا خفت أن أقول القسمة دي ما أعرفها وعشان كده سبقتها بدورة حنة لا عشان تجي لكن ظاهر الكلمة للشاعر حافظ واكيد حافظ خطف قلوب الناس السافروا وشالوا معهم قلوب الناس فاتوا فالناس القلوب ما زال مع الناس اللي في سفر فان شاء الله بيحنوا لها عشان تجي ويريد قسمها تسمع الكلام وتجيكوا بصراحة انا حنيت الزول القسمة شالتها ودتها انا بصراحة حنيتها قادر الدنيا والله كيف سي اليوم ده ميساج انا ولا سمعته شيء سبوفو اليوم كان نادم بس مرات فيه لما شيت برا فات شيء متقبله في دارك عشان ده ما تمش تقعد برا دار ناس بس سي الويلكم فكان عليك ودك فوق ده ما دخلك بس لكن لما شيت علم جبت علم ده في دارك قيمت فوق دارك ده مش شغل سبتها مره اكيد الناس كتير ما يبقوا قاعدين واقفين قاعدين برا عندهم كلمه الامبورتا كان في ميديسين كان في اركتكتشر كان في كوميونيكاسيون كان في ارت كثير كان برا لكن خليه جدار يعني تو زبد انا بقول للناس اللي انت صراحه شوف شوف نارم كي نارم بريدك زياده من امك ما فيه وابوك ده فاتك انت تمشي برا وامك حي واخوانك حيين الان ده كان يلا 10 قاعدين ما كله البرا ده قلبك ما جدا ما تريد زياده فإنسان عشان يكسب حب هنا أما حب هنا أخوانا زي ما هو الأمبيانس هنا كان أجابه وبين الأنفيرونوما هنا كان أجابه كله خليه يعرف هو قلوب هنا ناس كي قاعد بيتابعوا أحسن بجي وزيادة أمك زيادة من وطنك ولا في دارك ده ما هو بس أمك الصحيح ناس بعدين كله من إب بس ما مشكلة ما مشكلة كونه انت ما عندك شيء ما فتش وتقبل عندك بروبليم في الدنيا بس كو فوالا كوم يا ريت سي سا لو ريل بروبليم فوالا بوكو نيفستيس با كا اي سورت اي باس بلو دو 10 20 ان و كا اي ريفيان اي سي ريتروف با جوستوما نو الى كامام اكي كيلكو شوز نورمالمون كونيسانس بون لي فيت ريفيان لي بافيت سا لي ديراج لكن استاذ نعم انا نشيفا في بعض من المغتربين واحد ده بمشي تعرفه قاعد في دار الناس دار الغربة بيبي مونتر ب 2000 دولار 1000 دولار بيبي لبس ب 600 دولار يعني هو كان لبس كمرك ماشي ده تقريبا 5000 دولار رايح وبيهن تمام تلقى اخوانا ناس يعني بيحنوا له تعبانين والله يا اخونا والله فلان فلان يعني الناس دول خليهم
والله بصراحة في نوع من الناس اللي مشلده فيه الزول ده اصلا ما عنده هدف الهو بطرده والناس اللي بمشوا غربة هم منوعين النوع الاول في شيء كده بدأ من هناك اتيريهو تدير كان البيوت كان شنو البشيفة في فيلم بأجابه ده كاليتي اللي وشخل واي اتيريهو ده كان مشى ده بوت هناك بس ما في شخل ما دي وايد عندك بريسيو ترى ده كني فيه انت ديبلوما انت جن عندك عاش خلاص ماشي تكبر وما عندك خدمة وكي لما تقرص كيكة ومشيت النادي من مشي ده يقبل دارة وهم كثيرين هم كثيرين لكن علينا حنان الواحد ده واحد ده كله كان ما في من دوره درس يبري الوطن بحتاج له أكيد الوطن بحتاج له وكل الناس خليهم يفكروا شيء فسيبا طول المون يمشي وقول هناك Europe, Amérique, ça attire tout le monde. Ce qui est marrant encore, quand on évalue les gens de la diaspora, les Africains de la diaspora qui transmettent la même chose, on ne voit même pas les Tchadiens. Ouais. Et c'est vraiment triste. Ailleurs, les gens vont chercher de l'argent pour envoyer au pays, pour développer encore leur pays. Mais ici, c'est que beaucoup de ceux qui sont dans la diaspora critiquent trop. Ils critiquent, oui. C'est bon, on peut critiquer, on peut apporter sa part de contribution également, d'accord. Les critiques qui sont bonnes, les critiques qui sont mauvaises aussi, ouais, d'accord. Si. Mais ça permet au changement. Exactement. Mais du concret, toi-même, qu'est-ce que tu as fait? Quelles sont les preuves? Les actes que tu as posés dans ton pays. Ou quel jeune tu as soutenu. Quel village, quelle association ou quel groupement ou que tu as soutenu d'abord pour critiquer le système ou le régime en place. Ok, c'est normal. Il y a des opinions qui peuvent être. Chacun a son opinion, mais quand même, il faut voir dans le sens de la construction du pays. Oui. Il faut rentrer avec les compétences que tu as. Si je suis infirmier ailleurs et que je sais que j'ai un appel, mon pays a besoin de moi. Que je vienne avec. Cette compétence mettre au service de mon pays. Aujourd'hui, nous traversons une pandémie. Si on avait des patriotes qui sont de l'extérieur et qui nous écoutent, je profite de l'occasion. C'est le moment pour eux de rentrer, d'apporter leur contribution également à cette lutte. De respecter ça. D'associer également à ceux de nos ministères pour accompagner après que nous sortons de cette lutte. C'est ça l'engagement. Anina Kamana, Mandami, Kouyala, Djalia, Tachalia, Al-Gadin, Barra, Michad. وقاعدين بيشاهدونا عبر البرنامج ليالينا وبمناسبة أنا إيد رمضان إيد رمضان نتمنى خليه قبل خليه قبل بالشيء الشيء اللي قدر خليه قبل ويجو ينفستير في دارنا ده عشان كلنا كي إسبريانس أنا واي تيمان ده بس نلومو عشان نجونا عدلو بيها جينا ده ونديفلوبي عشان الناس كله عندهم بيزوان لناس دولا نحن خليه قبل أجل أجل عنها نطلب منهم خليه جونا عشان نساهموا في تنمية على بلدنا جاد ده أستاذ موسى يعني الناس بعرفوا أستاذ موسى عنده بوكات صغيرة صغيرة لكن المشاهدين قاعدين بينتظروا بيقولوا هل يا خير هل اليوم ده بنمرق علينا شغل صغير كي ولا ما بنمرق علينا؟ صحيح الانسان عاش الفن الارتيست دائما في اشياء كده هو بكبر معايا سوا انت الارتيست ما فجر من صغير كي انت ارتيست تكبر ففي من الونسات اللي عندها دروس يعني من بقوله في يوم من الايام يعني راجل في هلة راجل عايشين هو ونسيبتا ومرتا يعني عايشين بحالة مرة واحدة لكن نسيبتا دي هي اللي تدور تاكل خزال وي. خزال يعني ليه راجل ليه نسيبة ده كان جا طبعا نسيبة زين لكن انت اديل انت الا ما جيب لي القزال بس خزال ده بالتردين ما يقدر يقربه كله يضرب ما عنده فهم وايد نسيبته خاصة شغل كي ورا كوزي انا ده كوش اكد كي شغل ده خزال كي انفتح كي شغل ده خزال دخلوا بالبيت جابتها هابي الوايد ما هابي الساكي ده هابي الوايد جابتها من السعودية هابي القوي ما شديت نسيبي الخزال جا وين قال كاي ورا الكوزي ها هو كل مين هناك ده انت تعب ده بلونجي كرب ربته ما مخرب مغرب ها ربته الدين ده الخزال هيا ربته بس
قال لها نسبتي أنا ما تقولي نادم ناس الفيل اللي كان سميه غزال ده سخير وانا انين كل ما يتمني انت كل اسكتي ساكت بس خلي فجر ده انا عندي سكينه ترين ده نجي ندبه ونسلي خاو نقطع ناكله اي كل قال سمع شيء كقبل الدب بشيش مشهد لي اخوتها تاني وريتي انا دويري كمان اقدر ناكل غزال الله يبارك لي نسيبي قبض لنا غزالة وبهابيلي أنا سعودية ده بس ربطة هابيل ده هناهي ربطة سام باكر فجر ده ناكله ما توري لي جاريت يا مشت مشت كل جات رفيجيتا واري زمان فلان يا تدور توريا ما طريقة هي توريا فوق ما يعرفها انتو ما عندكوا كوب كوبا قال ما عندنا ما عندكوا فاس طريق ككله ما عندكوا عشان عم باكر ده والله انينا لقينا خزال نسيبك بس لكن انت ست الخير ست خيرتي تعالي فجر ده كان يشيف فاس كده قبل فرسي فاس كده قال ما تريد ده ما تريد لكن كل شيء ده بفجر كده تعالي لنا مش الان مورك يعني نسيبي قال لي ما توري لي ناسا بطل لقيت انا في جيتا واري اخر فلانه كيف الان كيف تاني داخل كيف الدر دور كله بعد انا هاني يقول لك انت ما عندك كوب كوب ما عندك فاس قال ما رجعت انا فاس طريق الله يهدى انت تسيش من فاس قال انا لقينا خزال سي ام باكر فجر نسيبي هذا با وانينا ناكله سميتها هاي دي كلها تقول لي ده كلها الهيلة كلها كاسيميو شنو قضاء الأشير ده هو بين الناسين بس كم مرق ده ما هو ماشي بس أكيد هاي الأجوزة في الليل ما نامت كله كان سقل سوا كش كله تسيل لراسها تتابك كي تشوف وشوف الله قاعد دردمك الراجل نام فجر ده قاسم هاك ناس انا هيلة شنو مرفقين هاي المرق بعصايته وبحبيبه وين مربط جرى في وركوزي ده نصيب تكون مرقت تشي فولي نصيبك انت ما شغلك دور لي انا انت ما هجرتيني انا ننتج دنيتي خزال تخليته كربة لي مرفعين ها انا دي يقول لك شنو ها يدور تقول انا قاعد اكل مرفعين اجل افرتك هابي لي انا سعودية لعبتين هابي انا مشيت مكة عليهم كم سنة جبت تربيت لي فوق المرفعين en face de la grande mosquée ces lieux très fréquentés à quelques jours de la fête du ramadan n'est plus qu'on parle au passé les mouvements à constater ça et là dans la rue et le couloir qui mène dans ce coin à l'approche de cette fête ne sont plus perceptibles à part quelques clients le contexte est particulier parce que le musée au Tchadien un nouveau mode de vie amenant le gouvernement à prendre un certain nombre de mesures parmi lesquelles la cessation des commerces non essentiels du coup les couturiers sont aussi touchés la plupart d'entre eux ont fermé tout simplement leurs ateliers par manque de clients d'aucuns ont opté travailler dans leur domicile suite à l'état d'urgence Cependant, depuis la réouverture de marché, quelques-uns d'entre eux se battent comme ils peuvent pour pouvoir satisfaire leur clientèle et aussi subvenir à leurs besoins. Interrogés par rapport à cette situation, quelques-uns d'entre eux nous ont laissé entendre que c'est difficile, mais ils tiennent quand même le coup. واسا ماما انا كورونا ما كورونا ده ما كوفر فيه وشنو ده 20 تير بس على اني شو كان 19 تير 18 تير 17 تير ده نسود ده نمشي ما هو اللي نار بتقدر تمرق في يوم واحد 10 5 10 6 10 7 كمان لكن هسه ما تقدر تمرق وهو ذاته ما في كمان ده كان قاعد كل ما تقدر تمرق وهو كل ما في يجي لك واحد 2 3 جاي المهم نقل جاوا ده يا شيء جاي نخدمه وكثير كاسر كان نخدمه في بيتكم اللي بابا راسا ما عليهم ده جه فكوه سوق ده غلط جينا قلنا مين فكوه سوق ده خليه ميكروفوتين يجي نحرمه
Malgré les conditions de travail difficiles, quelques clients sont quand même servis. En grosso modo, la fête de Ramadan de cette année est singulière chez les couturiers comparativement à celle des années précédentes du fait de la crise sanitaire. Les témoignages de ces derniers prouvent à suffire que tous les paroles cette année chez eux. Vivement que le coronavirus soit bouté hors du pays pour permettre aux couturiers d'exercer librement leurs activités au grand bonheur des clients. نمشي نلقوا فاصل غنائي آخر بمناسبة أنا إيد عشان كلنا سوا نرقص ونفرح بالمناسبة اليوم السمح ده وننسو مننا الفكر الكثير ننسو كثير نخلو بعيد عشان كلنا سوا نسمع أغنية سمحة ونسمع الفاصل ونلجأ نكمل مع ضيوفنا عن إحنا قاعدين وزي ما وعدناكم مفاجأتنا تلقوها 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 حتى نهاية عن الحلقة إن شاء الله. يلا كلنا سوا نسمع الفاصل.
شكرا جزيلا محمد بكر الملقب بمحمد ليكا. شكرا عبداتا وقدمت لنا اغنيه جميله خاصه جات في الوقت المناسب. شكرا لان احنا قاعدين في اجواءنا الايد. شكرا. طيب محمد ليكا بمناسبه عن الايد بقول شنو للمشاهدين للجمهور القاعدين بيتابعوا معي حاليا؟ والله نقول مبروك الايد لكل جمهوري ونقول مبروك الايد لكل اسرتي وما ننسى عندي جروبات في بيهيلي كل نقول لهم مبروك الايد. جروب هو محمد ليكا نقول لهم مبروك الايد وجروب الما بيلاقوا نقول لهم مبروك الايد وجروب الافرا نقول لهم مبروك الايد وجروب ريندي جيرا نقول لهم مبروك الايد. يا سلام يا سلام محمد ليكا رسالتك تصل لكل جمهورك القادم بتابعوا معك حاليا. شكرا. فطيب محمد ليكا بصفته فنان شاب مبدع صح كثير ما بعرفه محمد ليكا صح. طيب محمد ليكا بمناسبه عن الايد ده للتشادين القاعدين برا حاليا هم كلهم قاعدين جاي يشوفوك تقول لهم شنو بمناسبه عن الايد؟ نقول لهم مبروك الايد للتشادين الكل القاعدين في خارج برا نقول لهم مبروك الايد وهم علينا قاعدين في وقت صعب قاعدين في وقت صعب وهم زاد مشتاقين مشتاقين لبلدهم لكن الدرب كله مسد لكن نقول لهم مبروك الايد لجادين القاعدين في خارج برا ونقول مبروك الايد لجادين القاعدين داخل هنا في الجاد. شكرا شكرا جزيلا لنا كمان نشكرك كثير محمد وسعيدين جدا اليوم بوجودك معنا خاصة في اليوم الايد. شكرا. فالناس قاعدين باكلوا في البيوت كاك لكن محمد ليكا اليوم جاء قال يقدم للمشاهدين فانا نشكرك كثير وان شاء الله نتمنى نلاقوا معك في حلقات اخرى ان شاء الله. شكرا جزيلا. الساده المشاهدين متواصلين معكم وزي ما وعدناكم مفاجاتنا كل ما لحظه تشوفوا مفاجات جديده بعد ما كلنا سوا تابعنا اغنيه جميله من الفنان الشاب محمد بكر الملقب بمحمد ليكا واغنيه للعيد مبروك العيد كل سنة وانتم طيبين احنا كمان نقول لكم كل سنة وانتم طيبين وخليكم معنا بعد لحظة كمان تلقوا حاجات اخرى ان شاء الله. فنرجع لضيوفنا الاستاذ موسى محمد ليكا طبعا من الفنانين الشباب المبدعين فقدم اغاني كثيرة وكثير من الناس ما بعرفوا الشباب المبدعين الناشئين الدعبة قاعدين كلام صحيح قاعدين بيمارسوا مجالنا الفن. نعم. فاليوم استاذ موسى انت معانا وقد شاهد فاكيد جاتك مفاجات من الشباب المبدعين دي فجأة كده تلقى واحد بطلة وده واحد بطلة اخر من الاحسن من ده وده بطلة احسن من ده استاذ موسى بيقول له شنو؟ والله يا اخي قبل ما نقول كلام الاغنية دي بالذات يعني للراحل المقيم الفنان الحاج احمد بيكوس. نعم. وطبعا هسه وقت بغني انا طبعا نعيش طبعا ديل اصحابي وناس كبار مني وانا عايشتهم. نعم. فكل ما بغني نستحضر صور من الاصحاب.
يا سلام. وبالذات الناس اللي كانوا حواليه دكتور تراب جبريل واستاذ رمضان احمد ومجموعه من العازفين والفنانين اللي كانوا بصحبته. فبصراحه الاداء الولد ده كان اداء جيد مره واحد. نعم. والفنان هو يولد بموهبته يعني. نعم اكيد. يعني ده فنان ناشئ و امكانياته الصوتيه كان جميل وكل الناس اللي كانوا ركبوا في البلاتو اي واحد يدهشك يعني. أيوة. بصراحه وانا شخصيا ما شفتهم صح، فانا بصراحه استمتع بادائهم وحضورهم الفني ونتمنى لهم مستقبل كبير في الفن ان شاء الله. والفن شيء اساسي صح، اذا كان البلد الناس بيقولوا الثقافه هي المعونة تحمل فكرها من الإنسان. نعم. الغنى هو المعون البحرك جوهن الإنسان. يا سلام، مشاعر الإنسان. مشاعر الإنسان الداخلية. يا تكون أنت حزين، يا تكون أنت شنو منجذب لشيء. يا سلام. فمبروك العيد، يعني دي من الكلمات الأنين نقولوها في يوم العيد ولا شنو؟ لا أي إنسان أول من تشوفه فلان بس تقول له مبروك العيد. صح. وبصراحة أنا نسأل الله الله يرحمه يقدم إن شاء الله أشياء جديد. طبعا عنده فرصة وعنده الإمكانيات تساعده عشان بالذات الجانب الصوتي. وهو الفن بصراحة في نفس الوقت علم. صح. والعلم أنت تشيل درب عشان تلقاه. ها؟ التو أرت. ده انت لازم تمشي فيه بالدربة الصحيح طبعا، وكان استخدمت فيه طريقة صحيح هو ذات بقى جواد بقيل لك اكيد او الوتيرة اللي بوديك بكان اي شيء. فروح الشعب او روح الامة فنها ذاتك صح، فنها روح من اي ناسيون تدير لبرئ ام ده كل عشان فن تدير هو بجيب كل شيء بوريك له. هذا هسه مثل ما الاغنية وردنا شنو صح. واحدة من العاداتنا نقولوها يوم الايد مبروك الايد صح. فانا كله نقول لهم مبروك الايد بصراحة ان شاء الله. الكسي انا اللي شيء انا اللي شيفه هذا الدنيا الدنيا من جيب التليفون هذا جيت قلتوا Tadien, ouais. Et tous ceux qui nous suivent également à travers cette chaîne, parce que exact. La chaîne est internationale, exact. Et tous nos frères musulmans, tous nos frères chrétiens, tout. Je profite de l'occasion aussi pour dire, avant d'entamer le carême ouais. De 30 jours de nos frères musulmans, les chrétiens catholiques sont sortis du temps de leur carême pour faire les baptêmes, ils n'ont pas pu le faire à cause du coronavirus. Après, nos frères musulmans ont enchaîné avec le carême. Nos frères protection sont aussi dans les jeux. C'est un moment pour nous qui doit tous nous interpeller. Le Tchadien est un homme croyant. Nous avons plus de 95% des croyants au Tchad. Donc, ce soit un moment pour nous de réconciliation. Que cette fête soit pour nous un moment de réconciliation. Ouais. Un moment que nous hachons là, que nous enterrons. Mais que nous regardons vers la même direction pour lutter contre cette maladie, cette pandémie qui nous secoue. Ouais. Nous avons besoin de nos jeunes frères, nous avons besoin de nos aînés, nous avons besoin des personnes âgées pour avoir toujours des conseils, des orientations. Et cette maladie touche beaucoup les personnes âgées. Nous devons en ce moment les soutenir. Nous devons en ce moment aussi être prêts à l'écoute, pour faire des propositions. C'est vrai qu'à un moment donné, on se dit, mais on ne voit pas qu'est-ce que l'autre a pu apporter, mais on voit qu'est-ce que l'autre peut gagner. Dès qu'on est dans cette logique, on ne peut pas avancer. Que chacun puisse apporter sa contribution. Que ce comité de repos qui a été mis sur pied puisse associer des hommes qui peuvent réfléchir. Comme l'a dit tout à l'heure le docteur Moussa, on ne peut pas faire quelque chose sans les artistes. Quand une ville est morte, c'est quand les artistes sont frustrés. Quand les artistes sont piétinés, quand les artistes sont abandonnés. Qu'on associe les artistes, qu'on associe tous les médias, afin que partout, les échos puissent se retentir. Ouais. On a libéré les gens depuis avant-hier.
aujourd'hui nous sommes à la veille de la fête, demain c'est la fête, les gens vont continuer à se fréquenter et il y aura toujours un risque de propagation. Mmh. Et nous devons sensibiliser, ce n'est pas dans la force, ce n'est pas dans la violence, mais dans les conseils. Que ceux qui ont de poids, ceux qui ont de l'audience, ceux qui peuvent parler, que les gens peuvent les écouter, que ceux-là qu'on les mette en valeur, qu'on puisse les associer. Nous avons dans chaque communauté de leaders, nous avons dans chaque village de leaders, nous avons dans chaque commune de leaders, nous avons dans chaque pays de leaders, des vrais leaders, pas des hommes politiques. Okay? Des vrais leaders que les gens peuvent les écouter. À travers les médias, nous avons aussi des leaders que les gens peuvent les écouter. Profitons, enterrant nos haches de guerre, à la veille de ce carême, de ce grand temps de pénitence, que Dieu nous donne sa grâce qui nous délisse et qui nous accompagne afin que nous sortons de cette pandémie sans plus de morts, mais que nous puissions rapidement retrouver nos anciennes habitudes. Okay? Mais que nous commençons déjà à mettre en application toutes les mesures que les autorités nous disent. C'est important ces mesures. Pour l'instant, ces mesures elles sont importantes. Et même il y aura un temps où quand là, il n'y aura plus de pandémie, on peut toujours continuer à se saluer, on peut toujours continuer à se taquiner. Mais pour l'instant, il faut que nous respections à la lettre tout ce que les autorités nous disent. Voilà ce que je voudrais dire. Et nous, notre lutte continue. En tant qu'artiste, notre lutte continue avec les autres artistes. Nous souhaiterons que les gens nous ouvrent également des portes. Qu'ils ne pensent pas ce que nous avons fait beaucoup. Nous sommes les premiers sur le terrain. Nous avons eu beaucoup d'expérience. Nous avons des témoignages des gens. Nous connaissons les vrais problèmes que les gens ont aujourd'hui. Nous pouvons proposer cela à ceux qui doivent gérer cette crise. S'il y avait des chefs avant et qu'on voulait mettre, qu'ils écoutent également des hommes qui sont en contact avec la population et qui connaissent les réalités de la population, afin qu'on ne puisse pas retomber sur les anciennes erreurs, mais que nous puissions aller vers le progrès. Déjà sans moyens conséquents, les acteurs ont déjà, les artistes ont déjà commencé à... Bien sûr. Et chaque jour, nous sommes en contact avec les gens. Chaque jour, les gens nous appellent, venez dans nos quartiers parce qu'il y a tel comportement, venez conseiller les gens. Et nous prenons aussi tout ce qu'ils nous disent. Nous pouvons remonter cela quand si les gens nous donnent l'occasion de leur parler en direct. Donc, ce serait vraiment important que nous puissions associer tout un chacun. Un grand merci à vous tous qui m'ont... Tous ceux qui nous suivent également, un moment également de réconciliation. Pardon, je demande pardon à tous ceux que j'ai offensés. Je demande pardon au nom de tous mes frères et sœurs tchadiens pour tout ce que nous avons offensé ou de tout ce que nous avons offensé sans se rendre compte. Je demande pardon également au nom des artistes pour tous ceux qui nous ont offensés, tous ceux qui nous ont frustrés, que ce soit un moment de réconciliation. Et avec ce temps de carême, il y aura un temps de grâce. On accorde pas seulement les grâces présidentielles pendant les Noël et les Bonnes Années. On accorde aussi des temps de grâce. Nous avons des prisonniers. Il faut que nous pensions aux prisonniers. Okay? C'est eux qui doivent avoir des choses à leur disposition. Chacun gobelé, chacun avec sa tasse, chacun avec ses fourchettes, chacun avec ses cuillères, chacun avec des trucs, même si ce n'est pas des choses cassables, mais des choses jetables. Hein, qu'on ne peut pas forger pour faire du mal à l'autre. Mais on peut mettre des choses, des plastiques à leur niveau pour les protéger. Ils sont ensemble et dans des conditions ensemble, si l'un attrape la maladie, tout le monde est contaminé. C'est ça. Donc pensons à ceux qui sont dans nos prisons, nos frères et sœurs qui sont dans nos prisons. Ils ont besoin de nos aides. Si nous avons des choses, apportons-les. Okay? Les plus grands cadeaux que nous pouvons offrir, les gens ne peuvent pas aller en acte cette année, les gens ne peuvent pas aller en pèlerinage, mais on peut offrir quelque chose aux prisonniers, on peut offrir quelque chose aux plus pauvres démunis à côté de nous. Depuis que cette pandémie est arrivée, même si deux mois on a vécu des crises, je crois qu'il n'y avait pas assez de morts comme cette pandémie qui a fait de morts. Nous n'avons pas mouru de faim comme il se doit, comme la mort de cette maladie, coronavirus. Donc il faut que les gens réfléchissent d'une autre manière. C'est Dieu qui nous protège. Merci. Quelles soient les difficultés, les gens sont sortis aujourd'hui. Deux mois, les gens n'ont pas fait d'activité, mais nous sommes toujours heureux, nous sommes toujours contents. Oui, c'est ça. C'est ça la grâce de Dieu. Hadir Dunia. Oui. كلام القط تريد كلام سمي وكلام حلو لكن كلتوما مين قبل ما قال لنا يدور يشيلك داكو دونك قبل ما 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 تمشي لك كلتوما دا شنو سخير كي هادر الدنيا اسكي جواي سخر كي بريباري لنا قبل ما يكيتي بلاتو اجينا ويمشي وخليه داكو يا با دو بروبليم كوم اسا اكوتوما بيان Quand on dit les mesures barrières, ce n'est pas seulement porter cache-nez qu'on doit éviter corona. Ça, c'est mensonge. On ne sait pas parce qu'on doit laver seulement les mains et qu'on doit éviter corona. Ça, c'est mensonge. On doit tout respecter, toutes ces mesures à la lettre. Donc, cache-nez, on lave les mains régulièrement, tout le temps. On doit aussi respecter la distance d'un mètre. On doit aussi rester à la maison, surtout demain, la fête, là. Rester à la maison, hein. Fermez les portes. Laissez pas les enfants sortir. Et qu'on doit aussi se protéger les uns les autres. Si parmi vous, quelqu'un est malade, il ne se sent pas à l'aise,
n'a qu'à appeler parce qu'aujourd'hui on a des spécialistes déjà. Nous sommes sûrs que ça va aller. D'accord. Donc nous comptons beaucoup sur votre collaboration et appelez le numéro 13-13, c'est important. Si vous traversez des périodes très difficiles, et tous ceux qui entrent frauduleusement, il faut les dénoncer, il ne faut pas les garder à la maison. Si vous avez vu que votre voisin est testé positif, n'ayez pas honte, allez vous faire dépister. Votre vie vaut plus que ça. Si vous avez cache-nez, tant mieux, vous n'avez pas cache-nez, ça coûte 200 francs dans les pharmacies. Achetez en attendant que le gouvernement nous donne gratuitement. La santé, quand tu es malade, ce n'est pas le gouvernement qui va te soigner. Mais toi-même, tu vas te soigner, donc prenez soin de vous. Merci beaucoup. Merci beaucoup. Merci, Hadir Dunia. Ouais. خلاص خلينا هاد الدنيا ما بتقدر دم فيك تمشي اوكي بون بريبوار ميرسي بوكو ميرسي جابر اسعد المشاهدين بعد ما كلنا سوا قلنا باي باي للممثل المبدي حدر الدنيا وزي ما وعدناكم قلنا لكم مفاجات كثيره تلقوها في حلقتنا وان احنا دائما قاعدين عايشين اجواء الايد فكلنا سوا خلينا نكتشفوا شنو المفاجاه للمشاهدين يلا كلنا سوا مشاهدين ومشاهدات السلام عليكم اليوم عندنا في داخل الاستديو معزوم كبير ايموريس كبير ال 6 بعد خليل نستقبله الزميل ال 6 السلام عليك الاخي الكريم وعليكم السلام ورحمه الله تعالى وبركاته اوكي لازم تعرف اسمك لجمهور الناس قايت يشاهدوك اولا باولا نقول مبروك الايد وكل عام وانتم بخير الله يرفع البلاء وينزل الشفاء امين ان شاء الله والله يجيب عافية في بلد اوكي شكرا الاسم الحقيقي جبريل ابو بكر محمد ابيت حمزه داوود اللي تنجم المعروف رمقلي الشيخ الشيوخ وماركت الزلم وجنة الاباليس المعروف يسحبون البنات دخان ادرج نمط خاتم على ضباط بنك بحاسب الام الرياض جنجو غشي تر ابو كروت لا ابو يهود ويلدقوا بلية انه يدير طهور نبنو ترنوسم كمان السيس اوكي شكرا السيس اوكي اليوم علينا عزمناك ودايرين منك شيء اربع بس شيء اربع بس اربع تفضل اوكي دايرين توصفنا ديك انا نادم الاندا جروس نادم بارو مره واحده باترون باترون لما هين دي غرا باترون بس دي يا نمرو اوكي يا شكرا دايرين تاني ناس مو تسمينا ديك انا اجوس اجوز مننا كالتي تنين اجوز كوكور ولا اجوز مقور والله تقدر تسمينا كان تنين كله سمع الاندا سنون ولا ما اندا الاندا سنون دكي كيف ولا ما اندا سنون دكي كيف ولا الاندا سنون اوكي شكرا ندور دي جواي كان بناي كلاسكو لجات التليفون كلاسكو لجات التليفون تليفون ده ما عندنا كارتين اربع خمسة زهورة ولا حبيب مفلس ولا جالكسي كبير والله تقدر تورينا زهورة لك كيف ما زينو ده لما ما عندهم ديك ادي تعرف مرة وانتو التليفون كبير ده ما تعجي فوق واتساب تليفون كبير تليفون كبير يا سلام اوكي شكرا بعد ما سمينا الزميل السيس ان احنا قاعدين دايما معاكم في داخل الاستديو نمشي ونسمع بلاغاتنا انت اليوم بعد البلاغات نسمع نشرة الاخبار اليوم المستمعين والمستمعات اينما كنتم عندنا في داخل الاستديو الساعة 100 والدقيقة 800 دايما مع اخيكم وزميلكم يابس ابكلام السيد جابداني يبلغ وزارة انا يولي رجابتك الودر في هلة المجابدة يبلغ لأي زول يعرفه او شالا قال خليه يقل له ويخطه من الشارع ترفز الشالا وجابا يتحمل مسؤوليته والجاب الخبر اكيد كمان يلقى جبدين من ايدينا ورجلينا دايما نواصل بالبلاغات كل بلاغ انا ودار السيد رشيد الفن المامو نقا يبلغ ودار انا اخو المندوا الودر ام بين المبا والسنون بقول اللي جابا كان افرنتي ولا مكان منافر خليه يودي مكان شيف دي كانتون باكوني ولا مكان بلا ما اثار والجاب الخبر اكيد كمان ينتو وكفاهنا شكرا لك دايما نواصل بالبلاغات كل بلاغ انا ودار السيد
كوي بلغ ودار انا مرت المرقة مدينة قردوانة عند 10 دقيقة يبلغ لأي زول يعرفة او شافاق الخلي اوريا تنتجي اجل عجلة في مدينة قردوانة كمان التجاد او فاتت المؤيدي اللجنة هنت الكوكو تنتي اورياتها وسيم البلاغ كمان خلي اوريا دايما نواصل بالبلاغ حتى كل بلاغ انا ودار اسير ريز بملاكر كنجي يبلغ ودار انا اقو بموت انا اخو اللوبيا المات في اللبتان البنادو طول بلي اجل الهم يشيلها والصدقة تكون في بطون الزباين بعد ما سمينا بلاخدنا هنت اليوم نمشو ونلقو نشرة الاخبار هنت اليوم ايها المستمعين والمستمعات اليكم نشرة الاخبار هنت اليوم الدواس امن الباتو مع الفيران يا اليوم مستمر قواتنا الفيران رموا واج هليكوبترنا الباتو الماتو فوق 9 باتو والواج انجرى جيران كثيرا قواتنا الباتو ما قصدوا بهجوم الشين الفيران سوليم دا وهم كل قموا وشجعوا 100 باتو وقتلوا كل الفيران حتى في مدينة قرسيرين وقرب كبير الفيران الأسماء بوكوتو سوكوتو وحاليا هو حي ومجنزر لكن ردينا الميكروفون للسيد سنة سام كبيران الباتو يوفينا تفاصيل بزيارة يقول هم ما مقصدين بالهجوم ده كامل كي يقول الأمنغلقال قاي سيد الفيران أم تيتانية الخبر ده هم سميو أكيد وبقول في الجير ده هم استعملوا كثير من الأسلحة مثل النخران الأدان والكبسان أمت بولبول دايما نواصلوا بنشرة الأخبار اليوم الصباح لم يجلوا المساكين في تشاد لم في دولة فقرانا وتابانا وبتفاصيل بزيادة نلقوا مراسلنا أفسكين حرب جوكو اليوم الصباح لما جمعت المساكين في تشاد لما في دولة فقرانا وتابانا ولم نتقدم مية بولوغا رباط مقادة وأسايا لشياب وشفيرات غندولو و50 شوال ولولي ولم دمك الفرحانين بزيادة يشكروا الله يشكروا جماعة المساكين في تشاد أبسكين حرب جوقو من راديو تلفزيون العجب بعد ما سمينا مراسلنا أبسكين حرب جوقو من راديو تلفزيون العجب دايما نواصلوا بنشرة الأخبار اليوم الصباح أول بعد الدور يكون أكبر مباراة بين الفريق أسر بوجوكي مع الفريق أس أبونغادا في بوتا هنا الزرقايا لكن بالأسف الشديد الريح بقت كثيرة وأجل المباراة دي ليوم آخر هنا انتهت نشرة الأخبار نخلوكم باقي برنامج راديو تلفزيون طيب شكرا لكم ضحكتونا وخلوتونا في الأجواء الإيد كمان مستمرة والمشاهدين كمان قدروا لقوا منكم شغل صغير فشنو بمناسبة الإيد السيس اسمه ده طويل ما نقدر نشيله كله لكن السيس الدرنيه ده اللي جيتها طيب السيس شنو الرساله او بمناسبه الايد تقول شنو للجمهور للناس القاعدين بيتابعوا معك عبر برنامج ليالينا والله انا نشكر الناس هنا التالي يعني ما قصروا شكرا عليهم والله يزيدهم زياده من ده وتالينا كل الله تبقى منوره زي القمر في السماء وانا نشكر كل جادين على هسه حاليا قاعدين معاه في أزمة انجمينا ولا برا من انجمينا يعني الحمد لله خلينا تكاتف في المسيبة الهسه جل لنا في أزمة انجمينا نقوف بطولنا كيف الله يمرق منا بالصحة والسلامة مش جل آفي وتقبل آفي نقدر نصدوها في صندوق ونصقوها في حريقة على نار تنهرق مرة واحد نلقوا آفي في رزنا واحد تنين هكرا نسأل مرضانين يعني ربنا الله يشفيهم والله يخطهم اهل الناس الله يديم السيهة الأدير وانين يقولوا نحافظ نفسنا من مرض الحوان الحسة حاليا جاء وقف الدنيا كله ولا سخيل ولا سخيل ولا فخيل ولا قولي ولا شيخ ولا مهاجر ولا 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 يعني كله نقوله يعني الله يمرق بعافية ومبروك للإيد كل عام وانتم بخير والسيهة والسلامة مرسي بوكو السيس ونجي للجورناليست انا اذاعه العجب جورناليست اذاعه العجب كمان تقدر تقدم تحاليل بمناسبه عيد الفطر المباركه اوكي شكرا قبل نقول مبروك العيد لكل الصحافيين انا شات ب ايتنا رمضان مبروك العيد لكل الصحفيين لكل الجورناليست جنرال ونقول مبروك العيد لكل الشاهدين الخارج قاعدين برا من البلد
نقول لهم مبروك عليك كل عام هم بألف خير وهم بألف خير وتعرف لما خلينا نوريك كل عام وانتم بخير كل عام وانتم بخير تاريخ يرجوك ما تجي توريه وقت توقف لنا الزمن لكل تشادين ولا فرقنا كبير ولا صغير المسامة بس اوريه والمسامة المسامة والناس لما زين داري كل الله يفوقكم بعافية ومسامة قال يقول الله منجي الله يرفع مني مال هنبول ولا شنو؟ ما هنبول الله يرفع منهم البلا هنبول وين جاي والناس المردانين الله يشفيهم زيارة من دجم خلاص شكرا شكرا جزيلا علينا كمان نشكركم كثير شكرا ونقول لكم كل سنة وانتم طيبين وعيد مبارك وان شاء الله نتمنى نتلاقى معكم في حلقات اخرى ان شاء الله ميرسي الى اللقاء شكرا سادة المشاهدين نحن معكم وفي اجواء العيد وجينا خلاص في اللفة الاخيرة جينا في اللفة الاخيرة لنهاية عن حلقة حقنا فنرجع لضيفنا الاستاذ دكتور موسى المعروف بدكتور شكو الاستاذ موسى زي ما كلنا سوا لقينا يعني شيء بسيط من الشباب شيء مضحك ونحن كمان حبينا نقعد معك الونسه معك شيقه والمشاهدين كمان يتمنوا دائما تكون قاعد وبسموا منك النكات بسموا منك الكلمات القديمه الكلمات الذكريات لكن الوقت ما بسمح لنا طيب شو اخر كلمه اخر رساله بقول الاستاذ موسى دكتور شكول المشاهد اولا بصراحه انا نقدم تحياتي والشيء الاجمل عندي نقدم لاهل التلفزيون القومي الجهد المبذول ورغم المشاكل طبعا العيد هو عيد عندنا كلنا معاهم سوا فده خدمة جليلة وما ننسى الإخوة معي أليكس والأخ جابر وكل الناس على الطاقم الفني اللي ما نقدر نذكر من كاميرا من ميكسر من الإخراج نعم فبصراحة نقول أن إحنا مرينا بشيء صعب وماشيين للساهل يعني إذا كان العيد معناته كل البركات بينزل في العيد صح وأنا نسأل الله بجاه العيد وبجاه الأيام الجميلة يرفع مننا مثل ما ذكروا كل الناس الأشياء المرة الحالية قاعدين نعيشه فأنجمنا هي وطننا الثاني بعد البلد الكل تشاد أنجمنا هي موطن راسنا وبصراحة في الأيام الصعبة أنجمنا فقدت ناس كثيرين صح وصرتوا منها ناس إعلاميين معلمين ناس تجار من كل الفئات عن المجتمع الناس فقدوا أشياء جميلة وناس غاليين علينا وعزاز علينا إن شاء الله نسأل الله أن يرحمهم والقاعدين الله يطول في عمرهم والله ينطيهم الصحة التامة وإن شاء الله من هنا نحيي كل اللامي فورتان واللامي فورتان بالذات الرئيسة أنا اللامي فورتان السيدة أسماء قاسي وكل الشباب وشابات أنا اللامي فورتان وكل الناس القاعدين في العاصمة خلي روحهم تقى قوية وخلي يواجهوا أي مشكلة بروح وطنية وخلي ناس يخدموا زي ما خدموا أول فما ممكن ان احنا نكسر عود كبير بنار واحد صح. كل ما نرمه سوا نكسر العود نعم معروفين بالكرم معروفين بالضيافة معروفين بالحب معروفين بنبذ القبلية والعنصرية احنا ان شاء الله من هنا نحيي جميع الشادين بدون استثناء ونقول دي مرحلة صعبة واننا نتجاوزها بإذن الله سبحانه وتعالى فأتمنى عيد سعيد ومبارك لكل المواطنين صغار كبار القاعدين داخل القاعدين برا في النهاية وطننا تشاد صح هي بس الأم اللي لمتنا كلنا إن شاء الله أن نقول خلي الله ينطيها العافية والله يكبرها إن شاء الله وجميع الإخوة العاملين في الحقل الإعلامي وما ننسى أخوي تراب عبد الله عبد الكريم الحاليا في السودان صح إن شاء الله الله يجيبها بعافية إن شاء الله كان معنا ان شاء الله الكسي
Ok, merci beaucoup. Nous arrivons pratiquement au terme de ce plateau. Jabir, c'était un plaisir hein, d'avoir sur ce plateau, dès le début, Dr Moussa. Il était là avec nous, il a donné sa contribution, il nous accompagne tout le long de ce plateau. Nous remercions également tous les téléspectateurs qui nous suivent depuis leur maison. Nous vivons un moment difficile. C'est vrai qu'on a en fait, mais on doit respecter les mesures barrières pour pouvoir éviter cette maladie qui nous gangrène actuellement. Respectons ces mesures et quand on va chasser ce virus de chez nous, on vivra aisément comme avant. On va se resaluer, on va se côtoyer comme avant. Hein? Donc, n'oubliez rien et ne négligez rien du tout. Donc, respectez toutes les mesures. Merci également à toute l'équipe technique avec nous. Assad al-Mushahidin, Zayma Gadin, Kulina Sawa, Gadin Shahudu, Barnamij, Layalina, Wabi Munasabana, Eid al-Fitr al-Mubarak, فزي ما قاعدين تشوفوا على كل البرامج اللي قاعدين تشوفوا ده بقى بفضلنا فنيين بفضلنا مصورين بفضلنا مخرجين ومبدعين فنحن من خلال البرنامج ده نقدم كل تحيانا لكل المصورين لكل فريقنا الأمل كان وقفوا معنا وخدمنا كلنا سوا كفريق وقدمنا لكم الشيء ده حتى لو البسيط ده عشان كل المواطنين كل المشاهدين يلقوا شيء سمح ويساهدوا بمناسبة عيد الفطر المبارك. إلى هنا نصل وإياكم إلى ختام حلقتنا لهذا اليوم ولا يسعني إلا أن أشكر ضيفنا الأستاذ دكتور موسى المعروف بدكتور موسى شكو. شكرا جزيلا. شكرا لك ونحن سعيدين جدا بوجودك معنا ونتمنى نتلاقى معك في حلقات أخرى إن شاء الله. إن شاء الله إن شاء الله. شكرا للسادة المشاهدين. نقول لكم خلاص باي باي لكن قبل ما نوديكم نذكركم ما تنسوا الإجراءات الصحية اللي كان شالتها وزارة الصحة لصالح أنا صحتكم خصوا إيدينكم احترموا كل الإجراءات اللي شالتها الحكومة عشان سلامة كل المواطنين من الوباء أنا فيروس كورونا خلينا علينا كمان نقول لكم مبروك الإيد وكل عام وأنتم بخير لا. مع السلامة إلى اللقاء بون فيت بون فيت بون فيت أنتو المهم